پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین آصف علی زرداری ءَ گوشتگ کہ پاگل خان ءَ ملک ءَ گیچلے ءَ دور داتگ، یک انچیں مردمے ملک ءِ مزن وزیر جوڑ کنگ بوتگ کہ آئی ءَ ملک ءِ معیشت تباہی ءِ سیمسر ءَ سر کتگ۔ مروچی ہم عمران خان سیاست ءِ ونڈے گوازی کنگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ پنجاب ءِ رمضان پیکج ءِ درچ ءَ آرٹ دئیگ ءِ منظوری دئیگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ رمضان پیکج ءِ درچ ءَ مفت ءَ آرٹ دئیگ ءِ بابت ءَ چار ءُ ٹپاسی دیوان بوتگ۔ آ نیزگاریں مردمانی واستہ نوعیت ءِ اولی پیکجے کہ اولی مرحلہ ءَ پنجاب ءِ نیزگاریں مردم۔ پی ٹی آئی ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ کہ گچین کاری ءِ نام ءَ مولانا فضل الرحمان ءُ رانا ثناء اللہ ءِ پاد لرزگ ءَ اَنت۔ ما امیت کنیں کہ گچین کاری 90 روچانی تہا بہ باں۔ مارا گوں آمید گس ءَ باز امیت اِنت کہ آئین ءِ تحفظ کنگ ءُ عدلیہ ءِ کاری۔ اگاں مریم نواز ءَ کسانیں سوچے سرا ایف I R king بیت، گڑا ملک ءَ بنانا ریپبلک جوڑ بیت۔ ما لوٹیں کہ ملک فلاحی ریاست جوڑ بہ بیت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان ءَ دوبر دیمروئی ءِ راہاں پرینیت۔ مئے گورا پاس ہارڈ ویئر است، مارا سافٹ ویئر ءِ ضرورت اِنت۔ آ سافٹ ویئر سیاسی استحکام اِنت۔ پاکستان ءِ واستہ وانگ ءُ زانگ ءِ مزنیں پیکجے، وانگ ءُ زانگ کجام ہم ملک ءِ دیمروئی ءِ واستہ ہژدری اِنت۔ بسیمہ ءِ دمگ دولہڑی ءَ یک مردمے ءِ لاش دست کپتگ۔ لاش یک ہفتگے کوہنیں۔ لیویز فورس ءِ ردا لیویز ویل جاہ ءَ سر بوتگ۔ لاش سول اسپتال بسیمہ ءَ سر کتگ۔ لاش ءِ پجار محمد رفیق ءِ نام ءَ بوتگ۔ پی ٹی I chairman ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ منی ہلاف ءَ جوڑ کتگیں 76 کیساں تیزی ءَ گوں گیشی آنی، اے کسانیں کیسانی تہا ناشرکاری، توہین مذہب ءُ بغاوت۔ خضدار ءِ دمگ اڑنجی ءِ جاہمنند نیزگاری زند گوازینگ ءَ لاچار اَنت۔ اودا نیزگاری ہمینچو بازیں کہ جاہمنند دو وہدے نان ءِ محتاج اَنت۔ اڑنجی ءَ وانگ ءُ زانگ ءُ جان سلامتی آسراتی ہم نیست، چریشی سبب ءَ مہلوک ءِ زند عذابانی آماچ۔ کیماڑی ءِ دمگ مواچ گوٹ ءَ علی محمد گوٹ ءَ زہریلہ دوتانی سبب ءَ چکانی بازیں مردمانی بیران بوگ ءِ ہلاف ءَ دمگ ءِ جاہمننداں زہرشانی درشان کتگ۔ کیماڑی ءِ دمگ مواچ گوٹ ءَ علی محمد گوٹ ءَ زہریلہ دوتانی سبب ءَ چکاں ہوار بازیں مردمانی بیران بوگ ءِ ہلاف ءَ دمگ ءِ جاہمننداں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں دگ ٹریفک ءِ واستہ بند کتگ ءُ زہرشانی کنوکاں گوشتگ کہ صوبائی وزیر ءَ کمک کنگ ءِ وعدہ کتگ، بلے انگت ءَ مارا انصاف نہ رست۔ تیوگیں ملک ءَ درمان ءِ تنگی، درمان جوڑ کنوکیں کمپنیانی نیمگ ءَ بازیں درمان جوڑ کنگ بوگ ءَ نہ اِنت۔ چریشی سبب ءَ ملک ءِ بازیں دمگاں درمان بیگواہ اِنت۔ پی پی آئی ءِ ردا ملک ءَ کینسر، دل ءِ نادراہی ءُ دگہ بازیں نادراہیانی علاج ءِ درمان بیگواہ اِنت۔ محکمہ وانگ ءُ زانگ ءُ ضلع انتظامیہ کیچ ءِ نیمگ ءَ وانگ ءُ زانگ ءِ بابت ءَ آگاہی روانکے کشگ بوتگ۔ پریس کلب ءِ دیما مچی برجم دارگ بوتگ۔ واک ءُ مچی ءَ are T S M ءُ سیاسی پارٹیانی راہشون ہم ساڑی۔ لاڑکانہ اوٹھا چوک ءِ نزیک ءَ تیز روکیں وین ءَ گوں موٹر سائیکل ءَ ڈیک وارتگ، چریشی سبب ءَ یک مردمے بیران ءُ چکے ءُ زالبول ہوار سئے مردم ٹپی بوتگ اَنت۔ ٹپی چانڈکا اسپتال لاڑکانہ ءَ سر کنگ بوتگ۔ تیوگیں ملک ءِ وڑا جیکب آباد ءَ ہولی دارگ بوتگ۔ ہندو برادری ءِ نیمگ ءَ ہولی گوں مذہبی جوش ءُ جذبگ ءَ دارگ بوتگ۔ ہولی ءِ مراگش ءَ دگہ مذہب ءِ سیاسی سیادی داروکیں مردماں ہم مزنیں کساسے ءَ بہر زرتگ ءُ وتی بالاد وشنود کتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان اے وہد ءَ امریکہ ءُ اسٹیبلشمنٹ ءِ پادا کپگ ءَ اِنت۔ آئی ءِ دزگیر کنگ ءَ مارا اشتاپی نہ اِنت۔ ما لوٹیں کہ مشک ءُ پشی ءِ گوازی برجاہ بہ بیت۔ اگاں آمید گس فرمان بہ داں گڑا باید عمران خان دزگیر بہ بی۔ عمران خان چیزے روچ بی کہ آمید گس ءَ پیش بوگ ءَ بہانہ کنگ ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ پارٹی چیئرمین شپ ءِ اگدہ ءِ دور کنگ ءِ معاملہ ءِ سرا عمران خان ءَ الیکشن کمیشن ءِ پسہ جم۔ الیکشن کمیشن ءِ جم داتگیں پسہ ءَ عمران خان ءَ گوشتگ کہ لاہور ہائی کورٹ ءِ معاملہ ءِ سرا الیکشن کمیشن ایڈورس ایکشن زورگ ءَ داشتگ۔ الیکشن کمیشن ءَ ہائی کورٹ ءِ فیصلہ ءِ آہگ ءَ داں کیس ءِ گوشدارگ ءَ معطل۔ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ مسلم لیگ نون ءِ راہشون ءُ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءِ ناقابل ضمانت وارنٹ شنگ کتگ ءُ رانا ثناء اللہ ءِ دزگیری ءِ وارنٹ گوجرانوالہ ءِ ناشرکاری گرودار ءِ آمید گس جج رانا زاہد اقبال ءَ شنگ کتگ۔ پی ٹی I راہشون اسد عمر ءَ گوشتگ کہ آمید گس ءَ پیشی ءِ نام ءِ سرا عمران خان ءِ کوش ءِ پندل سازگ بوگ ءَ اِنت۔ 4 ماہ پیسر ہرچ وہدے آمید گس ءَ عمران خان ءَ لوٹائینتگ ءُ حاضر بوتگ۔ عمران خان باز بر ءَ بازیں کیس ءَ پیش بوتگ ءُ عمران خان ءِ انا ءِ جیڑہ نہ اِنت۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار عطا تارڑ ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرا فرد جرم عائد بوگی ءُ من ءُ رانا ثناء اللہ عمران خان ءِ واستہ انجیکشن تیار کتگ۔ عمران خان ءِ حساب ءُ داد ہرچ وڑ بیت، فرح گوگی ءُ کپتان پاکستان ءِ شر لٹ ءُ پل کتگ ءُ وارتگ۔ جماعت اسلامی کراچی ءِ 11 یونین کونسل ءِ بلدیاتی گچین کاری کنائینگ ءِ سرا سندھ ہائی کورٹ ءَ درخواست جم داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ الیکشن کمیشن ءَ 11 یونین کونسل ءِ امیدوارانی بیران بوگ ءِ سبب ءَ گچین کاری معطل داشتگ اَنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ اے وہد ءَ الیکشن کمیشن سندھ سرکار ءِ دست ءَ یرغمال اِنت۔ بلاول بھٹو ءَ سعید غنی میئر جوڑ کنگ ءِ واب پیلو نہ بیت۔ بازیں یونین کونسل ءَ آر اوز ءَ فارم نہ داتگ ءُ اے عکس ہم الیکشن کمیشن ءَ پیش داشتگ ءُ الیکشن کمیشن ءَ بازیں فارم ہم دیما نہ داتگ۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ یک رندے پدا مفرور خان چہ آمید گس ءَ تچگ ءَ اِنت۔ عمران خان آمید گس ءَ پیش بوگ ءَ نہ اِنت، قانون ءَ پادمال کنگ ءَ اِنت۔ اے ہما اشرافیہ ءُ مافیا اِنت کہ وت ءَ چہ قانون ءَ برزتر سرپد بیت۔ کوئٹہ ءِ دمگ سرکی کلا گیس لیکیج ءِ سبب ءَ یکے کہول ءِ شش مردم بیران بوتگ، یک چکے ءَ ہوار چار مردم ٹپی بوتگ۔ ہالانی رد ءَ تراک ءَ پد چھت کپتگ، ایشی ءِ سبب ءَ ویل پیش اتکگ ءُ لاش ءُ ٹپی نزیکی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ منصوبہ بندی ءِ وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءَ چندیں مخصوصیں ججانی آمید گس ءَ ریلیف رسگ ءَ نہ اِنت۔ دو صوبہاں الیکشن ءِ بابت ءَ سپریم کورٹ ءِ فیصلہ ءَ پاکستان سیاسی نظام ءِ دائمی بحران ءِ بنیاد ایر کتگ۔ اگاں پنجاب ءُ کے پی کے ءَ پی ٹی I پروش وارت، آ گڑا بنجاہی سرکار ءَ بہتام جنگ بندات کنت۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ I am F ءَ گوں کولبند ءِ تاخیر بوگ ءِ سرا پارلیمنٹ بیسہ زورگ بہ بیت۔ انچو لگی کہ پاکستان کردار ءِ واستہ راضی کنگ بوگ ءَ اِنت، چریشی ءَ چہ آئی ءِ قومی نفع ہترہ بیت، بوت کنت چین ءَ گوں مئے اسٹریٹجک سیادی ہترہ اِنت۔ اے معاملہانی مزن وزیر پارلیمنٹ ءَ بیان بہ دنت۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ ملک ءِ تباہی معیشت ءِ اے جاورانی تہا گہتر نہ بیت، سیاست دان ہواری ءَ بہ ننداں ءُ ملک ءِ معاشی ءُ سیاسی جیڑہاں گیش ءُ گیوار بہ کناں۔ استیں سرکار ءَ باز سیاسی تاوان چست کتگ۔ تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پنجاب ءُ کے پی کے ءِ گچین کاری ءِ سرا مردم شماری لاگو نہ بیت۔ پی ٹی I راہشونانی سرا وسریں کیس جوڑ کنگ بوگ ءَ اِنت۔ کیسانی جوڑ کنگ ءِ مول ءُ مراد سیاست ءَ چہ سائیڈ لائن کنگ اِنت۔ مسلم لیگ نون ءِ راہشون محسن شاہ نواز رانجھا ءَ گوشتگ کہ ہما آسراتی آمید گسی نظام ءَ عمران خان ءَ دئیگ بوگ ءَ اَنت، باید اے درستاں برسی۔ اے آمید گس ءِ بنی گالہ ءَ بریک لوٹیت ءُ عمران خان مرضی ءِ کیس چلائینگ لوٹیت۔ توشہ خانہ ٹرائل گوستگیں 5 ماہ ءَ چلگ ءَ، عمران خان پیش بوگ ءَ نہ اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین ءُ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ یوٹرن زورگ عمران خان ءِ کارے، عمران خان ءِ دزگیر کنگ تہی کارانی وزیر ءِ کارے۔ مردم شماری ءِ سرا سندھ ءَ اعتراض ءَ ما زانتگ کہ ملک ءِ جاور چون اَنت، بلے مارا ملک رکینگی بوتگ۔ عمران خان ءَ ملک ءِ درستیں ادارہانی بہا کنگ ءِ منصوبہ کتگ۔ پی ٹی I ءِ راہشون شاہ محمود قریشی ءُ فواد چوہدری ءِ ہلاف ءَ تھانہ ریس کورس ءِ سب انسپکٹر محمد وسیم ءِ مدعیت ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ ایف I R ءِ متن ءَ فواد چوہدری ءَ زمان پارک ءَ برانز گپتگیں گشتانک داتگ، آئی ءَ مہلوک ءِ سرا ءُ سرکار ءُ ریاستی ادارہانی ہلاف ءَ بیان داتگ۔ فواد چوہدری ءَ ریاستی ادارہانی سرا بہتام جتگ۔